ڏسان. قسم کڻي گيتا جو چوان ٿي ته مرڻو هر روز آهي. مرڻو هر روز آهي پر ائين نه مرنداسين، ڪو آگ لڳائي وينداسين يا ڪو ٻارڻ ٻاري وينداسين. مرڻو هر روز آهي پر ائين نه مرنداسين. شايد اسان کي مارڻ واري کي ڀلائي سندس ان جي گهر واري سان منهنجي ڳالهه ٻولهه ٿي آهي. ان جي گهر واري چوي ٿي، مون کي حق نه مليو گلاش ڪولهي جيڪو بيگناهه قتل ڪيو ويو آهي. سندس گهر واري جو چوڻ آهي، آئون پنجن ٻچن سميت پنهنجي پاڻ کي باهه ڏئي ماري ساڙي ڇڏندس ته هي سوڍي ڪولهڻ به گڏ سڙندي، ان جي ذميدار قانون ۽ سنڌ پوليس رهندي. اسان پهريان به انگريزن ڪتن جي آڏو نه جهڪيا هئاسين ته هي پوليس اڙي اچ تو ۾ ٿوري تو مان جو کير پيتو آهي ته هڻ گوليون هڻ گوليون اسان کي تنهنجي گولي جي ضرورت مون کي ڪونهي شايد تنهنجي ڪٽڻ گولي جي مون کي منهنجي ضرورت منهنجي اندر ايندي آئون ان جي اندر نه ويندس. اڄ پوليس کي کپي هتي برابر بٺايو ڇا پيا ڪريو نه ڇا پيا ڪريو اچو اچو پيو ڇو ڇو نه ٿا اچو ڪو غريب ماريو پيو آهي نه اوهان کي پيسا نه پيا ملن ها نه پر شايد اوهان جي ڀل آهي، هي ٻه لٺون کڻي اوهان بيٺا آهيو نه، اڙي توهان کي قسم آهي قرآن جو، اگر گولي پوليس هجي ته ان کي قسم آهي گيتا جو، وڃو پوري پاڪستان ضلعي جي پوليس کڻي اچو، اسان کي ماريندي نه، اسان کي گوليون هڻندي نه، ان جي گولين جي آڏو اسان پهريان به نه جهڪيا هئاسين ته هاڻي نه جهڪنداسين. توهان کي خبر آهي سڄي رات کان وٺي منهنجا مسڪين ڀائر ۽ ڀينر ٻچا کڻي ستا پيا آهن. وزير ووٽ جي اڄ ووٽ لاء ايترا ماڻهو جمع ٿين ها ته وزير ڇا ڪري ها خبر آهي؟ اتان پاڻ هو چار بجي جو اٿي ها. چار بجي جو اٿي ها. ته ووٽ ملي مون کي. غريبن سان ووٽ وٺڻ جي لاء اگهاڙي پيرن نڪرندا آهن. اڄ ڪو غريب مسڪين بي گناهه ماريو پيو آهي جنهن جو ڪوئر به نٿو مون تي. ڇو؟ اهو ظلم ڇو؟ اسان جي هي جنگ جاري آ جاري آ جاري آ جاري آ. ڪيلاش ڪولهي سان ڪيلاش جي ٻچن کان هن ديش دروهي کي هن ديش جي دشمن کي هن ديش جي دشمن کي مون کي.